الو Ethiopian people me hungry جروتي hungry ህዝብ hungry እንዳለ خلابينا hungry በቃ እንደ ሀገር በቃ ሀገርና ለhungry በቃ ሁሉና ስነ hungry ና ሆይናኛና ትሩአለኻ ድኽና ዝብሃል መድሓኒት ዘውሉ ቫይረስ ተስፋሕፊዕኞ ኣብ ዓድኩም ግዛዕኳ ይፍለጥ እዚ ቫይረስ እዚ እና ካብ ዓድና ከምዚ ኮሮና ካብ ዓድኩም ላውዚ ዝለኣኽኩምልና እዚ ድኽና ዝብሃል ቫይረስ ላብ ዓድኩም ተይመፅስ بيزاكم أوزي تلص مدحنيش تلصكم تطفئوا وبهالي أنا بقى نحنا قروته هنجري أبدي هنجري حوي هنجري ندلس ند هاجري نهنجر خوينا نجنا هو ترامبي بقى كاي تحضر ترامبي بقى هذه أنا نقرأك له زو دخلنا زبها الحمام مدحنيت يولي بقى لخونه تمرامرلو ايش ترامبي لبعلت جزا خاله سلام بالله لبعلت جزا خاله ايش